علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبے گوشداروکاں، شمارا یک رندے پدا پر مہریں سلام چہ شمئے وتی کستر، وتی بیلی، وتی ہمبل، وتی برات، وتی چک ہم شما گوشت کنے، قدیر واحد ءِ پر مہریں سلام شمارا سر بات انت۔ اے دیوان پہ شما سمبھائینتگ و ہڈ داتگ جلیل احمد، مئے پروگرام پروڈیوسر انت۔ و ہمے دابا مئے دیم پہ دیم نندوک و مئے توارا دور و در شمئے گوشانی ندر کنائینوک انت جاوید صالح۔ گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاریا مرچی من نزاناں کئے انت، بلے پدا ہم نامانی شگران درستانی مراد علی مہر انت۔ ہاں، مراد علی مہر ایں۔ بلے مراد علی مہر، تو مئے گوما اے کول و اے وعدہ ءَ بکن کہ تو کدی کائے مئے کرا دیم پہ دیم ادا کہ ترا اے لوٹوک تئی بازاں و تئی یک نامے، تئی یک شاعری، شاعری ءِ پڑا تئی یک نامے ہستیں اور یقیناً ریڈیو ءَ چہ ابید تو یک شاعرے ہم ہستے کہ ریڈیو ءِ مئے انجینئر ءَ مئے توارا دور در شنگ و تالان کنگا ایں۔ و ما جہد کنیں کہ ترا ہم بیاریں، اگر تئی نوکیں تازہیں چیزے تو انوں مارا گوش دارگا ئے، اگر تو ٹہینتا گڑا آئی ءَ ہم مئے سرا دیم بدے۔ و ما تئی گلیں گوشداروکانا بگوشیں کہ مروچیگیں زیکیں مئے پروگرام نیم گٹ بوت و آئی ءِ توکا ما زی جستے کتگ کہ نمبر ءِ زگریں بلوچی چی انت، اے بابتا پدا جست کپی بوت و بجلی مہتل بوت انت و پدا ما گڈی ءَ اتکیں، بلے شریں وڑے ءَ مئے دیوان شنگ و تالان نہ بوت و شما یقیناً بور بوتگے، شما دل تپرکہ بوتگے۔ جی۔ ہرچی گوٹو شر نہ، کمکے کلگ و پشانک و اے گرماگا، بلے اے وڑیں چیزانی آہگ چو کمکے دگہ ڈولے انت۔ گرماگا اے ڈولیں چیز بیت تو مردم گیشتر پریشان بیت، بلے ما وتی اے سی ہنچو سست کتا، ہنچو سست کتا کہ ہنچلک ہنچلکیں مارا گواتکی بداں، دانکہ مئے ہید ہم ہشک بباں و پونز ہم مسوری۔ بلے پدا ہم اگاں اینگر آنگر بی، شنکو کائی بی، گڑا بزاں۔ بلے اے چن بدیں عادتے گندے، یک مردے پشانکی پونز ءِ آپ کہ کاہاں، من لیمپش گوشاں، ایشاناں باز مردم وارتیں کرکر کاں۔ انچو کہ من کنگا آں۔ بلے اے بدیں عادتے۔ و لہتیں عادت خراب آں۔ مروچی تاریخ 16 جون 2023 سال انت، روچ مروچی جمعۃ المبارک ئیگ انت۔ و جمعہ ءِ روچ بابرکتیں روچے و اے روچا یقیناً بنی آدم ءِ یک نہ یک دعائے قبول بیتیں۔ بلے گوستگیں روچا کہ ہما طوفان اتکگ ات و آئی ءَ سوشلستان ءِ توکا یا سوشل میڈیا ءِ توکا کہ ما آیانا دیستگاں، ہما ویڈیو، ہما تامر و ہما فلمانا کہ اودا انچو گوات کشگا انت و انچو تباہی کنگا انت کہ پورے میتگ راجستان ءِ ہما شہرے کہ ہندوستان ءِ آ آپا چہ پر انت و ہور ہم رچگا انت و دریا ہم گیشتر چڑتگ و دیما اتکا، بزاں گیشتر دیمترا اتکا۔ برادراں، بزاں چہ سیدی ءَ یک حکایتے، گوشنت کہ یک روچے ایران ءِ بادشاہ شکار ءَ در اتک۔ گڑا راہ ءَ آ کہچرے ءَ کہ رست کہ اودا آئی ءِ شپانک اپساں چارینگا ات۔ وہدے کہ شاہی شپانک ءَ دیست کہ بادشاہ انت اتکہ، گڑا بادشاہ ءِ پادانی ہما بوسگ ءَ زوت زوت ءَ بادشاہ ءِ نیمگ ءَ روگ ءَ لگت و بادشاہ ءَ دیست کہ یکے پہ ترندی ءَ آئی ءِ نیمگ ءَ پیداگ انت و بادشاہ سرپد بوت، بلکیں آئی ءِ دژمنے و آئی ءِ جنگ ءَ پیداگ انت و بادشاہ ءَ پہ ترندی و بلکنا شیپ باری ءَ وتی ہما کمان دستا کت و یک دستے من تیردان ءَ ترکشا، تیرے ہما کشگا برت و تیرے کشت و کمان ءَ جتے و کمان ءَ جت و کمانے چکت و ہمے تیرا کہ یلہ بدنت و کہ شپانکا واہی کت، کوکار کت، آواز دات و گوشتے کہ بادشاہ سلامت، من دژمنے نیاں۔ واجہ من تئی غلاماں، واجہ من تئی شپانکاں، منا مجن، منا بے مراد مکن۔ گڑا بادشاہ ءَ تیر چہ کمان ءَ کشت و تیردان ءَ بلکنا پہ دوار سیک دات و درائینتے کہ تو وش بہتے ئے کہ رکت ئے۔ من تیر پہ تئی جنگ ءَ سوڑ کتگ ءَ، جریدگ کتگ ءَ۔ اگاں دگہ کمے دیر گندے بداشتین و منا تو توار مجتیں، اے وہدی تئی لاش زمین ءِ سرا پلپٹگا ات و چہ تئی ہوناں زمین سہر بوتگ ات و شپانک ءَ پہ ادب سر جھل کت و گوشتے کہ منی ہدابند، منی واجہ، باز اجکہی گپے کہ منی واجہا وتی گلام چطور پجہ نیاورت کہ من چنت برا واجہے پادانی بوسگا، چکگا، شاہی دربار و دیوانا اتکگ و شتگاں۔ و من یک شپانکے آں، بلے وتی ہما گلگ و رمگے یک یک ہپسے ءَ زاناں و پجہش کاراں۔ و منی واجہ، شما ہرچ ہپسے ناما بگر و بلوٹ ئے، من اے ہپسانی مچی ءِ تہا درگیجان و پہ تو کاران ئے۔ بادشاہ ءِ واستا المی انت کہ وتی ہما الس، وتی ملت ءِ یک یک مردمے ءَ آ بزانت و پجہ بیاریت۔ نوں وتی اے، واجہ سیدی ءَ وتی اے حکایت ءِ تہا ٹک و نشان پدر کت کہ حاکم و الس ءَ را، حاکم و الس بلکنا رہدربر و کارمند ءِ میانجی ءَ گوں جہلانکی ءَ رہوت بوگ لوٹیت و ہرچ ذمہ داری ءَ، ہرچ ذمہ دارے چہ وتی ذمہ داری ءَ یا پجاروکی ءَ بہ کنت۔ اگاں وہدے حاکم وتی الس ءَ یا وتی ملت ءَ مزانت، گڑا الس ہم حاکم ءَ نہ زانت انت۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مرچی ما اے بارہ گپ جنیں کہ دگرانی واسطہ شریں پگر و سسا کنے، گڑا اللہ پاک تئی واسطہ راہاں پچ کنان کنت و تئی سرجمیں مشکلاں آسان کنت، ارزان کنت۔ و پمیشکا پہ وتا و پہ دگراں دائما وشیں گمان بکن و شریں پگر و سسا کہ تو ہچبر تاوان بار نہ بے۔ مرچی اے بنگپ ءِ سرا گپ جنیں کہ اے بنگپ سک ارزانیں بنگپے، ہچ گران نہ انت۔ یعنی ما گوشگا ایں کہ دگرانی واسطہ شریں پگر و سساہے کہ تو کنے، یک شریں واہگے یا واہشتے دارے، گڑا اللہ پاک تئی واسطہ راہاں پچ کنان کنت و تئی سرجمیں مشکلاں ارزان کنت و پمشکا پہ وتا پہ دگراں دائما وشیں گمان بکنے و شریں پگر و سسا بجیڑے بکنے کہ تو ہچبر تاوان بار نہ بے، انشاءاللہ کہ نہ بے۔ ہر وہدا دومی ءِ واسطہ شریں گمانے دارگ۔ اے بابت ءَ شما چے گوشے کہ مئے چاگرد ءِ توکا اے ڈولیں مردم ہستیں کہ پہ دگراں شریں گمان دارگاں یا اناں؟ مہر و دوستی ایں، درد و وشی ایں۔ مہر و دوستی بہ بی، درد و وشی یقیناً بیتیں۔ و مہر گوں وشی ءَ بدل بوت کت کاں و درد ہم گوں وشی ءَ بدل بوت کت کاں۔ وہدے کہ درد ءِ توکا مہر مان بہ بی و آودا کہ مہر بیتیں، درد بلے ترا بریں و تو بلے تکلیف ئے، بلے تئی کس، تئی عزیز تئی کرا اتکگاں، تئی چارگ ءَ اتکگاں، تئی عیادت ءَ اتکگاں، تئی چیٹگ ءَ اتکگاں و تئی واسطہ اتکگاں، گڑا یقیناً تو اے درد ءَ را وشی مارے۔ گڑا مہر و دوستی ایں، درد و وشی ایں۔ مہر و دوستی ایں، درد و وشی ایں، مہر و دوستی ایں، درد و وشی ایں، پر تو پر بستہ۔ من شمشتگ ترا۔ من شمشتگ ترا، چہ تو بے حالاں من، تو کجا، واہگانی عبادت کجا، تو کجا و وفا و محبت کجا، تو کہ واب و حیالانی سوداگرے، چے ترا دات کنت شاعرے۔ تو ہما مردمے، سنگتی ءَ تئی، تئی سرے دارگا پہ من مانا نہ بیت۔ تو ہما مردمے کہ ترا پہ وتی جند ءِ جانا نہ بیت۔ چنچو ورناہ تئی زلپ ءِ تاباں اسیر، چنت پیرین ءِ دل گوں تئی امبازاں گرمیں تسیت بود کنت۔ ہر شرپ مند ءِ جن پہ تو زہر انت دلا، تو و چاگرد ءِ یک انچیں کارستے ئے، پہ وتی زلپ ءِ زندان ءِ آبادی ءَ تو وفاہانی مہر و مرادانی سودا جتگ نیادی ءَ۔ ہر شپ ءِ نیم ءَ بانور بے، ہر سباہ ءَ جنوزام بے، تو وتی پیشگاہ ءَ وتی مجلس ءَ پہ وتی و وتی رنگ ساچانی بدنامی ءَ گیش وژنام بے۔ تئی بدن شاد و آباد انت داں گیدی ءَ، تئی اداہانی دکان دہر ہست انت، دانکہ برجم گناہانی واہگ کشیں نیادی انت، پہ تو شہرا گراکانی کمی نہ انت۔ تو ہما مردم ئے کہ وتی عہد ءِ ہمراہی ءَ عذر و حیلہ ہزار سگتا، بے جوابیں سوالے تئی زندگی وہد ءِ پیشانی ءَ پہ حسد و ہوس لکتگ، مرچاں حیراناں کہ باریں چون انت ترا۔ شات ءِ مہلوک ءِ دیما بلے ایوکا ارس و اولمباں چماں تئی پل بشکندگ ءَ پہک گیمرتگ انت۔ مرچاں تئی دمک ءِ مردم گشنت تئی گراکانی ٹولی سدان انت۔ چہ تو و باریں چون انت ترا؟ ارس گریوے و جیڑے گشنت تو پہ اے شاعرا، تو کہ واب و ہیالانی سوداگرے، چے ترا دات کنت شاعرے؟ پہ زمین نندیا آزمان ءِ دلا کشک رندگ نہ بیت۔ دروگ بنداں گوں شہر ءِ ہمک مردما، دروگ جندا گوں بندگ نہ بیت۔ من چو آدینکیا جند ءَ ڈساں وتی، جند ءَ ڈساں وتی، من شمشتگ ترا چہ تو بے حالاں من۔ جی، وش اتکے براہداریں گوشداروکاں، بنداتی ٹیلیفون ءَ ہوار کنیں کہ دیر انت ودار کنگ ءَ، 2 منٹ و 38 سیکنڈ ءِ کساس۔ جی، وش اتکے، کہ چہ کجا چہ گوں ہمراہداری کنگ ءَ؟ وشنام باتی۔ جی، جی، سنگینیں گوہار سمل، انی بنداتی کال تئی لگتا، خوش قسمتی ہے۔ او مرچاں تئی ٹیلیفون ہم لگگا ہاں، او ہمک روچ تو بہر ہم زورگا ہے۔ مارا ہم باز وشی بی کہ مئے سنگینیں گوہار، تئی ڈولیں گوہار کہ دیواناں بہر زوراں، گڑا دیوان زیبناک و ڈولدار و براہدار بیتیں۔ چونکہ ما گوشن کہ پہ دگرانی واسطہ شریں پگر و سسائی کہ تو دارے، گڑا اللہ پاک تئی واسطہ ہم راہاں پچ کنان کاں۔ تو گندے مئے چاگرد توکا اے ڈولیں مردماں ہست انت تئی نزا یا کمی انت؟ نظر کمو، من کمو تئی ہبرا گوش دارگا بلے انو تو کمی گوں تو گپ فون تو کم کہ آواز پتہ کہ ریڈیو بند ہے نا۔ ریڈیو بند ہے۔ فون تو آواز گوش دارگا۔ جی، جی۔ ہاں، ہاں، ہاں۔ بگوش۔ آواز گوش دارگا، نظر تو چیز سنا ہے کہ انو تو بس آئی ایک گپ کرو تو میں چاگرد تو تو یہ مردم گندی۔ جی۔ ہاں، ما پہ جنگا۔ جی، جی سمل۔ جی، جی، جی سمل۔ ہاں، ما ہمے گپا جنگا ہاں کہ چاگرد توکا پہ تو دگہ یکے واسطہ شریں سسا و پگری کنے، اللہ تبارک و تعالی تئی واسطہ راہ و دراں پچ کاں۔ تو گندے کہ مئے چاگرد توکا اے ڈولیں مردم ہستیں یا اے ڈول کنگ لوٹی و کجا حد تک؟ دگرے واسطہ شر سوچگ۔ جی، جی۔ شریں سوچے دارگ۔ اچھا۔ جی، جی سر۔ انو یکے تو غلطی دگرے واسطہ بسوچے، مطلب یا کاری بہ بی، چاہے دگہ ہر چوڑیں چیز بہ بی، تو آئی واسطہ مطلب غلط بسوچے، تو اگر گپا آئی چوشیں مردم است کہ آئی واسطہ شر بسوچی۔ جی ہاں۔ تو نو سر گوشگا نا۔ جی، جی، بالکل۔ چوشیں مردم منی حیال توکا چہ دگرے حیال و فکر سوچ زانگ نہ بی، یعنی من لوٹ کہ شر کس بہ بی، ما آئی نظر من بارا کہ سوچ نا۔ جی ہاں۔ بس چار گوار بہ بی۔ جی ہاں۔ اگاں ناما دزگوار بہ بی، مطلب لوگ ہمارا سیل تو ناکو مطلب وتی دوستی سمجھنا چاہیے۔ من نظر آئی بر نیت چی من واسطہ، من نیت چی آئی واسطہ، بازار مردم واسطہ، یکے چکے واسطہ، مردم نیت زانگ نہ بی، بلے ما ہمے گوشاں کہ مطلب بایدیں غلط مسوچاں و آئی واسطہ ہمے مت جوڑ شو، من وتی دلا گوشاں۔ منی نیت اے وڑیں۔ نو ما اے گپ ءَ بجناں کہ انور کہ مطلب وتی توسیپ ءَ وت کن، وتی گپ ءَ وت جنگا اے گوش نہ کن۔ منا دگری بایدیں بگوشی کہ تو اے وت سوچ، پلانی اے وڑیں سوچ مردمے، پلانی واسطہ شر سوچی، پلانی جی، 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 کارے کتے، جی۔ دگری شر بگوشی، وڑا شر نا۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ ما ترا گوشاں سمل، حنیف جاوید، تئی لالا باز پریشان بوتا، آ گوشگا کہ تو گوشگا کہ ریڈیو آواز نیاگا، بلے تو چو نہ گوشگا ات، تو گوشگا ات کہ ریڈیو آواز من بند کتا۔ من ترا فونا چہ اشکناں۔ جی ہاں، آواز پیداک ایں، آواز روگا۔ جی ہاں۔ آواز گڑا ریپیٹ بیتے، ریفلیکشن بیتے، شریں سوچے کہ اے ڈولا ما درستیں کالر کہ اے ڈول بکناں، گڑا پروگرام ہم صاف، سلئی ءَ گوشدارگ بیتیں، گڑا پیک نہ جناں، پدا چی شعر ما تئی ریڈیو موبائل ءَ چہ گوش داشت، ریڈیو بند بوتا۔ اچھا، شعر تو ریڈیو موبائل چہ گوش داشت۔ ہاں، ہاں، برل، باز وشی بو۔ بالکل اے ڈولے من گوشاں نو وتی، من چہ خیال ایں کہ من گوشاں انو ما یک کاری بی گونڈکیں گونڈوی توار کناں، من من وتی جند چک لوگ توکا نشتا، من گوار من کرا نشتا، گونڈکیں گونڈکیں برات من کرا نشتا۔ بلے۔ بلے ما ہمساہگ گونڈو تار کناں، بلے آ دار رو تلکان دار، مثال یک ڈبی آپ ٹینکی سرا ایر بلے کار کو من تو چلے رسینتی، وتی چکا توار نہ کناں۔ جی، ترا بھی سمل۔ مانا، اس کے مانا یکیں۔ جی ہاں، سمل، ترا ہم اے کار کنگ لوٹی، بالفرض تئی ہمساہگیں، آ شتا گندوکی ءَ، آئی ءِ لوگ ءِ توکا دلوت استاں، پسیں، گوکیں، اشتریں یا دومی سیمی چیزیں، آہاں بھی تو بند و بوج بکن، آہاں ہم تو بچار گوں۔ ہاں۔ جی ہاں، آہاں تئی ذمہ داری۔ من ہمے گپا چو مشا، من وتی حیال تک، من وتی حیال گپا جنگا تاں وتی سوچے نا۔ جی ہاں۔ مشا، من گوشاں، من وتی کارا وتی چکا بہ فرما، منی کرا نشتا، آئی چکا مانا من چکاں درد ءُ تکلیفی ءُ ناسلامتی ءَ، اگاں آ بزگی غریبی بلے ما آئی غریبی وڑا بچاراں، آئی گیشتر تکلیف مکناں، گیشتر بزگ مکناں۔ اگاں مرچی ہمساہگے دنے تو اے گپ من دوشی کو ہمے وڑ دزگوارن کرا ما دوست نشتگیتیں مگو۔ جی ہاں۔ شما یکے یکے لوگ دپا نیائے، شما مئے لوگ دپا نیائے، رسمی نے کتکاں گوں نہ مگو۔ تو ہمے لوگ دپا نیائے، مر گدا کشتوئی کو اے امروز بیچارہ گد شوئی گوں نیان گوں۔ یک ہمساہگ مردم روز مردم تو حالے گری، حالے پرسی، وری اے مریضی ہمراہی بوتگی یا نہ بوتگی، لوگ مردم یا ڈاکٹر چیزے سے لوگ چے مردم ہستی نیستی۔ جی، جی۔ مطلب ہم کہ حیال گری، گد میں اس ہمراہ گد میں نہ اللہ ما تو کندے واسطہ کوئی گوں اے سوچ مردم تو بایدیں اور وتارا ما گوشاں، جی۔ اکثر کرا بایدیں بی بی۔ جی، باز جوانیں گپ اتاں۔ جی، سنگینیں گوہار، باز وشیں گپ جت۔ جی، ہبرے گوشاں ترا۔ بلے۔ تو ما ذکر میرے سے کتگ سوال جواب، ما راہ دات کہ نیتکا، یہ صحیح ہے، ذکر پروگرام نہ بو۔ زی نہ بوت، نہ، من نزاناں۔ تو بگوشے باریں چی ایں؟ تئی حالا نمبر ءِ زگریں بلوچی چی ایں؟ جی سر، من تا گوشاں، من بلوچی تو سے پتا یہ زگریں بلوچی من شمارا گوشاں، میلا شمارا۔ نزدیک اتکگے آ نہ؟ نزدیک اتکگے۔ لک منت۔ شمارا۔ نہ، نہ، شمارا فارسی ہے۔ لک منت وار آگے گما جوڑگے دیوان تا بار زورگے سمل حنیف کہ تو دیوانا شر رنگی گپ جت۔ جی سر، کم سلام دے لوٹا۔ بلے بدے سلام۔ بلے بدے، بدے سلام۔ سلام انوری روکیا، صالح وفا، وحیدی بلا، ناکو اسلمہ، اچھی دیگہ کل اچھی گوشداریں، گلناز بلوچ ءِ گوشداریں، منی آواز ءَ منی وت گوشتن۔ سلام سرا جاوید سالیان۔ جی، جی، وعلیکم السلام، سلامت بات ئے۔ مرچی تو 5 منٹ ءَ گپ جت او منا اے گوشداروکانی جندا جناں منی گوہار گوشی کہ تو تنا سمل حنیف ءَ را انچو انچو ٹائم دی، پدا مارے مئے واسطہ چیچو بچی۔ بلے بہرحال، سمل حنیف باز جوانیں گپ جنت، باز سرپدیں گپ جنت، باز شریں رنگے گپ جنت۔ او یقیناً ما دگرے واسطہ ہم شریں سوچے ءَ گوں بندوک بہ بیں، شریں ہیالے ءَ گوں بندوک بہ بیں۔ ما ہر وہد ءَ تہنا وتی واسطہ مہ سوچیں، بلکنا وتی ہمساہگ ءِ واسطہ بسوچیں۔ نوں مئے ہمساہگے ما گوشاں کہ منی گٹرے آپ در بے، دومی ہمساہگ ءِ پسیلہ دور داں، بلے دور داں، اے یک بدیں سوچے، ردیں سوچے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، شریف جان تو ڈڈ وشے؟ الحمدللہ، تو جذباتی بوتے، مرچی تو برداشت نہ کو، تی ٹیلیفون کٹ کو گندے۔ ما سر کٹ نہ کو، وقت کٹ بو، نیٹورک ءِ مسئلہ ہے۔ اچھا، نیٹورک چی ہے؟ نیٹورک۔ نیٹورک ابھی نیٹورک ہے، ہاں۔ بلوچی ہم نا، چی گوشن تو یار پتا۔ زانے، نیٹورک ہما ہندوستانی فلمانی توکا گنڈاہانی نام باں۔ نو صحبی منا شمس گوشی، ابا منی پاسارا نام بند۔ منی پاسے نام کے؟ من گو من چیز پاسو پاسے تو نام بندے بندی۔ قدیر جان، گوشی گجریں، گجر، منی پاسے نام گجریں۔ من گو شریں گجریں، گجر تو جا گوشی پہلے میں توکا من دیتا۔ قدیر جان، گپا گوش دار۔ بلے، بلے۔ تو سمل حنیف منی گوہار 5 منٹ ءَ گپ جا۔ آہو، نو تو جنے۔ پدا 5 منٹ، ہمے ٹائم کہ سمل حنیف بس کنی کو، ہمے ٹائم ٹیلیفون وسر کٹ کو پدا من جا۔ تئی بات شر ہے۔ جی ہاں۔ اب بگوش تو چون گندے مئے مرچی کی بن گپا کہ پہ دگرانی واسطہ کار، حیال شریں دارگ لوٹی ہے کہ نا؟ سر، انی سر، ما بچارے، انو انسان واسطہ کہ تو دگرے واسطہ واگی دارے، تو شی بایدیں پلانی ای کار بی بی، پلانی آ کار بی بی۔ یہ شریں چیزے۔ بالکل شریں چیزے۔ انی لہتے مردم دگرے سرا جوشی شر، اشی کار سرتے مبا۔ ہاں، اچانک۔ باید انسان ای وڑ مکنتے۔ ہاں، اچانک بھئی رفیق پٹھانی زامران ہے، کسے ایکزیو گاڑی ہے سوار ہیں۔ نو، پدا اب تو کہیں تئی ہمسائے کہیں تراتی ہے؟ ہمسائے علی جان ہے۔ علی جان، علی جان ہے، علی جان۔ علی جان زہر کے، اے ایشرا کلام بجا، ایشرا گاڑی گون بوا، اے ایشی چون بو، اے چون سیر بو، نو آ نو ایشی سرا جوش جوش بو علی جان، نا؟ سارے چیز نے یار، نو علی جان زہر کے کہ رفیق کشگا، آ کا چیز ہستے، آ وڑ بھی سیر بھی نا۔ ہاں، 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 اے مردم واقعا۔ باید نہ کہ مردم جوش بکا۔ قدیر جان۔ بلے جگر۔ دیما شتو مچی سرا۔ اے نوکیں گپے بنے، مچی سرا شتگ، ما شتگ۔ گپا وجہ تو گوشی تو کندگا عبرت گرے۔ عبرت گرے نو کندگا میرے۔ ما شتو مچی سرا لا، رنتے ہوش بورے چگل دا۔ بلے۔ ریڈو۔ پورا ایرے ممزا اوشا چگل دا رندا کائی تو ریڈی پر جدک جدک کتا۔ منی چم سرے تا تو، ارے، ای گجے اوشا نا دو دو تے ریڈی روئی۔ تو ریڈی نا، گڑا تو انچو حیال بگوتے۔ ہاں، ننو و کارا نئے تے، گڑا تو چون مرچی گوش دار۔ برا تو ریڈ ورا علاج کا۔ موسم شر ایں، دگہ ہور ءِ گمان نیست ایں، موسم دیم پہ ہمسائگیں ملک منی ہیالا ہندوستان ءَ شتا۔ راجپوتیں کجام؟ راجستھان۔ آ ودا بوتگا، بش ہستے، آ بش کہتے ہیں۔ آ دیمی، آ چی ہستاں، بلے انون اے سسٹم اے چی شتا ہلاس بوتا۔ ہاں، اے مندی شو۔ ہاں، اے شوتا۔ سلامت باتے، است باتے، آگے گمان۔ سلام دیگ لوٹی۔ ہاں، بدے، بدے، بدے۔ سلام برسی منی گوہار سمول حنیفہ، بی نظیر گلا، ترات زامران علی جانا، مصطفی۔ ہاں۔ فرماشی قدیر جاگہ بیر کرے تی منت وار بی۔ ہاں، ہاں۔ اگر من ترا بگوشیں کہ من ترا گوں بے نظیر گپ بہ فرمائیں تو گپ کنے گوں؟ کئی گوما؟ وتی گوہار بے نظیر گوما۔ ہاؤ۔ ہاں، بزو گڑو گپ جان۔ جی۔ منی نزا بے نظیر ہیں۔ 45۔ سلام علیکم بے نظیر گل، تی جڈ وشے؟ وعلیکم السلام، تی جوڑ وشے؟ شکر اللہ، منی گوہار تو چونے دل در۔ شکر برابر، تو جوڑ وشے، ٹھیک ٹھاک، شکر ہے، تو فونا نہ ہے۔ ما فونا نہ، میں گٹ بوتگوں، پدا من چہ گٹ بوتگوں، سفر اش تو پدا دم برتا، لتی روچا لوگا نشتگوں، گوش داشتا۔ ہاں، ما گمل کتا، اجازی بیانا کنا وارتا نو، انچا فونا نہ ہے۔ زی منی تو منی نام گے، اشکو۔ ہاں، اشکو۔ ما اشکو منی تو کو بی۔ ایشی تک آواز شو رفیق تئی۔ منی آواز شو آگا نہیں سر؟ ہاں، بلے، بلے، نو پیدا کن، جلدی، جلدی گپ بجنائے، دگہ حال احوال بکنے۔ سر، یار، واشیں۔ ہاں۔ بے نظیر گفت چون شمئے گا موسم؟ مئے کرا موسم وشیں، بلے سک گرمیں۔ ارے گرمیں۔ سلامت بات قدیر جان۔ جی، لک منت، لک منت آہگے گوں ما ہمراہداری کنگے، دیوان توکا بار زورگے رفیق گوں ما ہمراہداری کنگا ہا تو ہمے دابا، بے نظیر گل لائن سرا موجود ہیں۔ جی، بے نظیر چے گوشگ لوٹے؟ تو جوڑ وشے، طبیعت وشے؟ شکر الحمدللہ، ما وش جوڑ ہیں، ترا باز وشی بوت، یقیناً وتی لالوکے گوں گپے جنگا۔ جی، باز وشی بوتگ۔ ہاں، برحال مئے جہد ہم ہمیش انت کہ یکی شما دومی گوما گپ بجنے و یکی دومی گوما حال پرسی بکنے۔ ما یکی لوگے توکے مردمیں، ما وت ما وتا یکی راجیں، یکی قومیں، یکی دومی برات و گوہار و مات و چکیں۔ و اے مئے یک مستریں کامیابی بی کہ ما یکی دومی گوما کنیکٹیں، یکی دومی ءَ را ما زانیں، سرپد بیں۔ تو چون گندے مرچی بنگپ و سرحالا، اے ڈولیں مردم تو چاگرد توکا ترگا گندگا ئے کہ دومی ءِ مالا انچو دردوار بیت، انچو تورناک بی، انچو آئی ءَ را توری تو دومی، انچو کہ وتی مالا آئی ءَ را توری؟ جی سر، اے ڈولیں مردم باز کم ایں مئے چاگرد ءِ تہا۔ ما بچاریں کہ یکے شریں کارے کن، دومی مردم آئی بد و دشمن ایں۔ جی، جی، بالکل۔ آ گوشی کہ آ مردم شیریں شریں کارے کن یا آ زالبولے گدا دوچی، دومی مردم آئی سرا ضد کہ آ زالبول نشتا گدا دوچی، تو بھی انچو بدوچ گو تو ضد مکن نا۔ ضد مکن، ہاں، زہر بزگیں ما۔ جی بگوش، کئے چک چچی؟ سر من صالح وفا چہ سندھی لکا پارا چہ گپایا۔ ہمے ٹیم ما موقع کنیں گو گڑا، کجام حاصل ہیں؟ کاہدا حاصل ہیں۔ جی سر۔ کاہدا حاصل بھی ہوار کنیں۔ کاہدا حاصل چون ہے تو؟ شکر الحمدللہ سر، خیر و وش۔ الحمدللہ، صالح وفا گو ما گپے بجانا۔ جوڑے بکنے۔ صالح وفا سر، بہترین بات ہے، شما انچو نام پر ہمیشہ جلد جلدی و لوٹ مکن۔ اچھا، آواز بلے ریفلیکٹ کنگا ہے، صالح وفا ریڈیو چہ جہل کنے۔ ہاں، جہل کتا سر۔ ہاں، ہاں، ہاں۔ ما اسپیڈ گوشتگا نمبر؟ تو سر، اسپیڈ نہ ہوشے، آدگہ پروگرام کا، انچو نمبر جلدی ہوشے، ہوشے، یکی دمبر کپتا شہری۔ ہاں، ما گوشت من نمبر دیم دات را، اعجاز مہر نمبر من تی سر دیم دات، ٹیکسٹ کو۔ پروگرام جلد اللہ سر۔ ہاں، بلے، بلے۔ جی، جی، لک منت وار شما، بلے آواز بلند بی گڑا آواز پینگ، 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 پینگ کن۔ ارے، دور رے۔ تئی دور رے، بلے صالح وفا زن شیطانی۔ صالح وفا تو چی بگوش، بگوش کہ پیسر گپ جا، یکی، یکی را، یکی گپ۔ جی، جی، گپ جا وجہ۔ صالح وفا تو گپ بجا۔ اے چون آشی پہلے آپ، پہلے آپ۔ ٹیم روگا ہیں۔ جلدی صالح وفا بجنی۔ پروگرام مارا شما باز دوست با، ما واسطے ہر ٹائم شما پروگرام ءَ گوش دارے، باید شما نمبر ءَ وتی ہر گانا پشتا بدے۔ ہاں، بالکل دیاں انشاءاللہ۔ تئی چی سر سوج ءَ مزوریں، بلے صالح وفا سست جتا بوت۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، 7 منٹ پش کپتگاں، اے 7 منٹ مئے گلیں گوشداروکانیاں کہ ما جہد کنیں کہ آہانی میسجاں ہم دیوان ءِ براہ جوڑ بکنیں۔ نوں مئے چوڑیں ٹیلیفون ہوار نہ کنیں۔ انور جان مرچی تو پش کپتے، حافظ ساجد مرچی اتکگا مئے چارگا، باز وشی بوت کہ حافظ ساجد ءِ دیدار بوت و فہیم ہم اتکگا۔ او اے گوشداروکانی ما لک لک منت واراں کہ دور وتی وہدا چہ وہد کشنت و کاہاں مئے چارگا، مئے گوما ہمراہداری کنگا۔ جی، باز دیراں چہ پد بچا 771 نوں مئے میسج والا منی جندا جناں۔ جی، مارا سنگینی گوہارے پیغامے دیمے داتا۔ واہ، زبردست، دل باز وش بو۔ گوشی، زیت تو چون زانت کہ من گوش دارگا ہاں؟ شما مسکین گوشگا ہیں۔ گوش دارگا بوتا، بلے میسج نہ کتا۔ گوشی، زیت تو چون زانت کہ من گوش دارگا ہاں؟ ہمے وہدی تو نام گرگا ہتے، من گوش داشت۔ تو پیسرا چی بوتا؟ اچھا، پیسرا 981 ءِ سرا بوتگ و نوں من شمارا درسانا یلہ کناں۔ دور، بہت دور جا رہی ہوں۔ کیوں؟ کیوں جا رہی ہو؟ بھائی کیا ہے؟ کیوں جا رہی ہو؟ ایوب شاہ، ایوب شاہ نوں میسجانی وہد ہے۔ مرچی نمبر نہ لگی شنکو۔ اے دیوانا نہ لگے۔ متی ناما گرے انشاءاللہ ہوار کنے۔ گوشی بہت دور جا رہی ہوں۔ کیوں دور جا رہی ہو میری بہن؟ آپ دور نہیں جائیں۔ 471 تو ہم ٹیلیفون مکان، واہ ٹیلیفون نہیں۔ شو چیز ناسرپدی کنے۔ اچھا، دیمترا تو شے کہ من دور روگاں، بلل من زاناں گلگ، گلگ نزیکی نیمون بوتا، منا تی واہگ گم گون بوتا۔ او چہ منی گپاں شمے دل آزاری، دل چلی، دل رنجی بوتا۔ پہل بکنیت، نوں شمے دل آزاری نہ بیتیں کہ من مدام شمے ردی در کتگاں۔ جی ہو، بالکل تو مئے استاد ئے و ما ترا وتی استاد سرپد بیں، ما ردی ءِ سرا ردی کنیں و تو مئے ردی گتگاں، ما باز وش بوتگیں و ما گوشاں انگت ہمے ردی ہم بگر و ما قدم قدم ءِ سرا ردی کنیں و قدم قدم ءِ سرا تو تئی ذمہ واری ایں کہ تو مئے ردیاناں بگر و مئے استاد، استانی و میڈم صاحبہ ءَ تو مئے ردی گپتگاں و ما ہمے امید ءَ چہ انگت ءَ امیدواریں کہ تو دیمترا ہمے ردیاں گرے کہ من مدام شمئے ردی در کتگاں و یک روچے تو وتی مراگش ءَ دل آزاری ءِ سرحال ایر کتگ ات و وت گوشت کسی ردی کنت گڑا آئی ءَ بگوش کہ تو ردی کتگ۔ اگاں من شمئے ردیاں ظاہر کناں، شما گوشے کہ ترا دگہ کار نیستیں، اناں ترا دگہ کار ہستیں، بلے تو ریڈیو گوش دارے، تو ردیاں گرے و بالکل ترا گوشتش کنے۔ ہمے واسطہ من تئی مراگش ءَ وتی دست داشتگ انت، شر نہ کتا۔ مرچاں شادی کور ءِ گوشداروک ماشاءاللہ سک باز انت۔ نظر مہ لگیت منی ہیالاں اے لال دیدار ءِ کمال انت۔ جی ہو، لال دیدار ءِ کمال انت، اگاں نہ گوشداروکانی وتی شوقے، حبے، واہگے کہ پاد اتکا، ما آہانی لک منتواریں۔ سمیرا کلانچی گوشیں کہ منی ہمراہ انت کسانوکیں برات زہگ، براتک، برازتک نہ، براتک انت سمیر، سمیر جان انت، جان ءَ کتا نا، دوستی ءَ مردم جان کاں۔ جی ہو، سلام گوشگیں کہ منی پلیں برات قدیر چون ئے تو؟ بالکل ما وش جوڑ برابر انت، دیوان ترا دوست بوگ انت، لک منتوار، باز رندا سک گوشگے ہم لک منتوار۔ او ندا ناز کلانچی مئے گوما ہمراہداری کنگے کہ ندا ءِ دومی نام کہ ناز کتا آ من کتا۔ او بزاں ساریا ندا بچکند بوتا، بلے ندا بچکند ءَ چہ نوں من ندا ناز کتا، منی سنگینی کسانوکیں، شرکیں گوہارکا زرتا او ندا ناز تئی نام ءَ گوما بالکل ہمراہداری کنگا ایں، باز جوانیں نامے، وش لگگا ایں او دپ ورگا ایں۔ او کلانچی چہ پلیں کلانچ ءَ گوما ہمراہداری کنگے، دیوان ءَ دوست دارا گوش دارگے لک منتوار۔ او ہمے دابا گوما ہمراہداری کنگے کلانچ ءَ چہ، کلانچ ءَ شمئے آواز سک صاف انت، ہچ وڑیں شکایت نیست انت۔ کئے گوشگا ایں؟ نزانی۔ گنج بخش، گنج بخش، گنج بخش جمال گوشگا ایں۔ تئی لک منتوار گنج بخش جمال، چہ کلانچ ءَ چہ ہمراہداری کنگے۔ گراناز بلوچ گوما ہمراہداری کنگے، چہ پلیں کلانچ ءَ چہ مارا یات کنگے، دوست دارا گوش دارگے۔ تئی انتظار ءَ من ہر ٹیم ءَ کناں۔ گراناز، تو بزاں دیوان ءِ انتظار ءَ کنے، پروگرام گوش داراں و بس بہر نہ زوراں کہ تو گوشے رومن ءِ توکا میسج منا وانگ نہ باں۔ سلامت باتے قدیر لالا، قادر لالا تو کتا وانگ باں، بلے برے برے ما چون بکنے، پیریں نا ہوش شتا ما سرا، مئے گپاں زہر مکنے، دلا مکنے ہچ رنگا۔ اور دیمترا مارا یاد کنشیں قدیر تو چونے، تو گوشے کہ مراد بیت آواز صاف بیت، من نہ گوشاں کہ آواز صاف یا صاف نہ انت، مراد پرچا نیت تئی دیوانا۔ تئی کرا صاحبی کہ تئی لوگ ہمدا۔ جی ہو، کے گوشگیں، بانک شاری گوشگیں، بلے مراد نیتکا، مراد را تو جرمانہ بہ بند۔ بانک شاری، مراد ءَ را تو جرمانہ ءَ بہ بند۔ آواز ساپیں ساپ نہ، بلے مراد پرچا نیت تئی دیوانا؟ مراد ہر روچ ترا ننکے پیما رد دنت کہ من کایاں، نیاتک، انچو نوں بے حال انت۔ مراد بے حال انت، گوشانی موری ہم نہ وارت۔ مراد اشکنگ ءَ من نہ گوشگاں، بانک شاری گوشگ ءَ۔ بہرحال، جی، ہمے داب ہم گوں ما ہمراہداری کنگ ءَ ایں۔ یک رندے پدا سمل حنیف گوشی، یکے ہمیش انت سرجمیں زند تئی ودار ءَ گوزیت، انتظار، انتظار، انتظار ءَ گوزیت۔ ہا، ہا۔ ہمیش گڑا پٹ ءُ پول کنے۔ دلسر بل نگورا چی، بل انگورا چی نا، بل نگورا چی نصیر اللہ بخش گوشگ کہ السلام علیکم واجہ برات قدیر واحد۔ برے برے مردمے ہچ گمانا نہ بیت کہ آئی ءَ انچیں حالے رسیت و پدا آئی ءِ سر ءِ ہوش روت، بلے برے برے انچیں کارے بیت کہ تئی ہچ گمانا نہ بیتیں۔ آچا گلا بال بیتیں۔ جی او راست گوشے، لک منتوار لال دیدار، لالک آہگے گما ہمراہداری کنگے، لک منتوار۔ رومن تو لکھتے نوانی نی۔ ریاض راز چہ شادی کورا چی گما ہمراہداری کنگے، ریاض راز تئی ہم لک منتوار۔ او ایوب شاہ چہ تجابانا چہ دیوانا گوش داریں گپڑے سلام وتی دوست و دوزواہاں دیگا ہیں۔ او دگہ صدف بلوچ گوشگا کہ چون ہے تو لالک، بالکل وشیں تئی لالک۔ بانی ایشی میسج موانے میں سرے 11 ٹالیں پٹاں یا یک کشی۔ بلے وانندے۔ بانک بانی گوشیں کہ السلام علیکم پلیں برات قدیر واحد، مدام وشیانی منگیراں بات ئے۔ اچانک ءَ ہچ گمانا نبی کہ مردمے پہ سفر ءَ در کیت، ہنچیں مردمے بے گمانی تئی گوما دوچار ہم کپیتیں، بے سمائی کہ ترا سما نیستیں، نبیتیں کہ ترا گمان نبیتیں کہ من ایشیا ادا گنداں۔ تو انچیں جاہے ءَ ہم روئے کہ ترا گمان نبی، گمان نبیتیں۔ سلامت بات ئے جی، سلامت بات ئے۔ مراد علی مہر گوشی، ہا، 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 اشکنگ ئے؟ ہا، ہا، ہا۔ جی ہو، کیتیں، کیتیں، مارا رد دیگے، بلے مارا ٹہینے۔ ہون ءِ دیگے مرچی روچیں، ہون بدیے۔ اے یک انچیں کارے کہ انسانی زندگی ءَ بچیتیں۔ لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ بات ئے۔ دلگوش انت و مدام است بات ئے۔ منا ہم باز وشی بی کہ تو اتکگے اولی گشتا او دیوانا بہر زورگے، دراج بریں پیغامے ہم نبشتہ کتا، راہی کتا۔ دگرے لوگ ماندارگ سر بیری و حیرانی انت۔ او چے، گپابیں مرگ تبک تبکا اگاں مردمے دیما ایر بہ بنت، آیانا ہچ وڑیں مزگے نیست، پرچا کہ دگرانی دل ءِ مزگ آئی ءَ برتگ و وت چون مزگ شوہاز کنت ءُ ہر ڈول بہ بیت، روچے نہ روچے اگاں ساہدارے ءِ دست گوں آئی ءَ مہ رسیت، گڑا دلجم بہ بیت کہ آئی ءِ شنگیں حال و آئی ءِ چوٹیں رپتار و نہ ڈولیں کردار، نہ وشیں کردار آئی ءَ را پہ ٹوہیں مولمے ءَ رسین انت۔ و گپ اش انت کہ ہر کس گونج بکشیت، گڑا تیجگ نہ سندیت، راستاں گونج ءِ تنکدی کٹگ نہ بی یا کوٹگ نہ بی۔ و سلام سرکاں توشک عاشق جان، الیاس جان، جمعہ قاضی، بانکیں گوہار ماہوش قاضی، نسیمہ سبزل، نصیرہ اللہ بخش، رخسار دشتی، تئی مہر سلامت باتاں۔ لک منتوار ساجد خالد نگوری آہگے گوما ہمراہداری کنگے۔ و ہمے دابا صدف گل چہ پلیں گورکوپا گوما ہمراہداری کاں۔ لک منتوار۔ مارا یاد کنگے ساحر شادی کورا چی، ساحر تئی ہم لک منتوار۔ دشت وڈے بازار چی منی گوہار کوثر کریم مارا یاد کنگے، دیوانا دوست دارگے، گوشی شوقیں، شوقیں، شوقیں جی۔ مہر جان و ملک جان اتکگاں دیوانا دوست دارگاں تو ماشاءاللہ گوشگاں، لک منتوار۔ و سلام دیگن صدف بلوچ گوشی من گوں وتی اما جانا نشتگاں دیوانا دوست دارگاں ہاں۔ عارف نور تجابانی مئے گوما ہمراہداری کنگے، بانک بانی اتکا ہنو ساڑی بوتا۔ ارے، سے چار رندا دیم داتا۔ بانک بانی، السلام علیکم، گوشیں لاڈوکیں برات قدیر واحد مدام وشیانی امبازاں باتے، شات و گل باتے دائما۔ و عبدالواحد بندیگ را اللہ جنت الفردوس ءَ جاگہ بدنت۔ گوش داریں پر بندا لوٹیں اجازت، نور محمد نور اللہ وشیں توار شما کلانی گوشانی ندر۔ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں۔ شپ گپا مرو تا پہ امروزے۔ قدیر واحد۔ جی، مڑاہداریں گوشداروک، ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ مروچیگیں تاریخ جون ءِ ماہ ءِ 13 تاریخ انت، 2023 سال انت اور من شمئے کستر شمئے ویلی قدیر واحد اور دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ، مئے مروچیگیں تکنیکی کمک کار دیم پہ دیم نندوکیں انجینئر میر بالاچ بلوچ انت، گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت، ہمے دابا مراد علی مہر کہ دور و در مئے توارا شمئے گوشانی شنگ کنائینگ ءِ جہدا کنگا انت، بلے ہنگت تک منی انفارمیشن ءِ مطابقا یا ردا اودا بجلیانی ناپیدی انت، اودا بجلی۔ بجلی نیست انت۔ بجلی ءِ نہ بوگ ءِ سبب ءَ مئے شنگکاری دور ءُ در روگ ءَ نہ انت، بلے دل تپرکہ ہچ رنگ ءَ مہ بے کہ مئے توار یوٹیوب چینل ءَ شنگ ءُ تالان انت۔ شما مارا اشکنگ ءَ ات۔ انشاءاللہ کہ ما جہد کنیں کہ ہمک روچیگیں وڑا مروچیگیں وتی دیوان ءَ ہم یوٹیوب چینل ءَ ایر بکنیں۔ دو سے روچ ءِ پروگرام ما کمکے چو دزگٹی ءِ سبب ءَ ایر نہ کتگاں، بلے مروچی ما جہد کنیں کہ وتی چیا ایر بکنیں۔ بلکنا این ڈی ایم اے ءِ نیمگا چہ یک جارے کہ الرٹ جاری کنگ بوتا کہ مروچیگیں روچ 13 جون ءَ چہ بگر داں 17 جون ءَ موسمیاتی بدلی آہگ ءِ سبب ءَ بلکنا ہما ساحلی پٹیانی نندوکیں مردم دریا ءَ مروان، دریاورد دریا ءَ مروان، توپان ءِ آہگ ءِ ہم چانسز استاں گیش انت کہ من نزاناں ایشی نام ہم وشتریں، وشیں نام دگہ ڈولیں نام۔